Ba shuna vantagon bin antagon mo malumot het. Rafta me bioyan in du digar chiz bud. Yak lahzay farumush nashavanda baroy shumo. Man hech goh dar naqsha nadoshtam ba Ameriko safar kardam pura. Имрӯз кам касоне медонанд ки соли 1962 ҳангоми навраси яке аз роҳбарони Созмони Милали Муттаҳид Пан Ги Мун дар доираи барномаи мубодилавӣ ба Амрико сафар карда буд. Тавре баъдан худи Пан Ги Мун гуфта буд, маҳз ҳамин барномаи мубодилавӣ боис шуда ва зиндагии ӯ ба куллӣ тағйир ёфт ва ӯ хизматчии давлатӣ шуданро ихтиёр кард. Дар Тоҷикистон ҳам аз ҷониби сафоратхонаҳои гуногун барномаҳои мубодилавӣ ба роҳ монда мешавад, ки дар доираи онҳо ҷавонон, мутахассисони соҳаҳои гуногун бо ҳамтоёни худ дар кишварҳо мубодилаи афкор мекунанд. Шурӯъ аз соли 1994 дар Тоҷикистон ҳукумати Иёлоти Муттаҳидаи Амрико як қатор барномаҳои гуногуни худро роҳандозӣ мекунад. Дар доираи ин барномаҳо беш аз 5000 шаҳрвандони кишвар иштирок карданд ва бо ҳамтоёни худ дар Иёлоти Муттаҳидаи Амрико дар штатҳои гуногун вохӯрда мубодилаи таҷриба намуданд. Барномаҳои мубодилавии гуногунанд, мисли Flex, Humphrey, Fulbright, IVLP, Tech Woman ва ғайра, ки дар он ҳар як иштирокчи бевосита ё худаш иштирок карда метавонад ё аз ҷониби кормандони сафорат пешниҳод мегардад. Салом, бо шумо ҳастам Муҳайё Нозимова, журналист ва муаллифи лоиҳаи Зира Медиа ва ин подкасти мост «Дар орзуи Амрико». Подкаст дар бораи таҷрибаи нафароне, ки дар доираи барномаҳои ҳукумати Иёлоти Муттаҳидаи Амрико ба ин кишвар сафар карданд нақл хоҳад кард. Подкасти «Дар орзуи Амрико» аз 5 нашр иборат буда, дар ҳар як нашри он мо бо мутахассисони соҳаҳои гуногун, ки дар доираи барномаҳои мубодилавии ҳукумати Амрико ба ин кишвар сафар карданд, нақл хоҳем кард. Дар бораи бурду бохти онҳо, дар бораи худи барномаҳо ва ин барнома маҳз ба онҳо чӣ дод ва онҳо аз барнома ба худ чӣ гирифтанд ва кишвари худ чӣ оварданд, соҳбат хоҳем кард. Меҳмони нашри аввали подкасти мо Нигина Икромӣ аст, ки дар барномаи мубодилавии IVLP соли 2017 иштирок кардааст. Нигина имрӯзҳо роҳбарии Маркази рушди эҷодии Тоҷикистонро низ ба уҳда дорад. Чӣ тавр Нигина тариқи барнома ба Амрико сафар кард? Барнома ба худи Нигина чӣ дод? Ва Нигина аз ин барнома чӣ чизи хубе гирифт? Ё чӣ ба Нигина писанд наомад? Оё дилхоҳ нафар метавонад дар барномаи мазкур иштирок кунад? Ба ин ва дигар суолҳо дар подкасти «Дар орзуи Амрико» Нигина Икромӣ ба мо хоҳад гуфт. Нигина, ташаккур, ки розӣ шудед дар бораи таҷрибаи худ ба мо гуфта бошед. Пеш аз ҳама мехостам шумо бигӯед, ки вақт барои шумо чист ва чӣ арзише дорад? Барои ман вақт ин яке аз қиматтарин гавҳар дар зиндагӣ мебошад. Чунки ба воситаи он метавонед, ки ҳам ҳадафҳои зиндагии худро, ҳам нақшаҳои худро, ҳам наздикону пайвандони худро метавонед, ки дар он дар як тарозуи дуруст гузоред ва ба воситаи он метавонед, ки ҳаёти худро чӣ тавр маънӣ доштанашро, чӣ тавр дуруст мақсадгузорӣ намуданро барои ман нишон медиҳад. Хуб, Нигина, агар суҳбатро шурӯъ кунем атрофи барнома. Шумо ки хатм кардаи барномаи IVLP ҳастед, мегуфтед, ки чӣ тавр ба ин барнома роҳ ёфтед ва каме дар бораи худи барнома маълумот медодед. Рости гап, ман худам намедонам чӣ тавр ба ин барнома роҳ ёфтам, чунки пеш аз гузаштан номзадии маро дар ин барнома гузоштан, ман умуман маълумот надоштам дар ин барнома, дар бораи ин барномаи IVLP. Лекин ман медонам, ки дар соли ин 2016 буд, вақте ки кормандони мутахассисон аз Амрико дар ташкилоти мо ҳузур оварданд. Дар он вақт ман директори иттифоқи ҳунармандони Тоҷикистон будам. Онҳо аз фаъолияти мо хабардор шуданд. Чӣ тавр мо ба воситаи барномаҳои гуногуни худ, соҳае ки ман фаъолият менамоям, дар соҳаи ҳунарҳои мардумӣ онро нигоҳ карданд. Ва ман фаҳмидам, ки ин барнома барои яке аз лидероне, ки дар соҳаи худашон пурра дода шуданд ва
میتوانند جامعه با جامعه شهروندی یک سهم خود را گذرانند، برای آنها میتوانند که راحت گیرند برای این برنامه. و یکی از کارمندان سفارت که فعالیت ما را دیدند و ما را نامزدیمون را پیشنهاد نمودند و ما به این برنامه سال 2017 راحت گرفتم و در مدت یک ماه ما در امریکا پورا با مبادله تجربه گذرانیدیم. وقتی که نامزدی مرا در برنامه IVLP پیشنهاد کردند، وقتی که من راحت یافتم در این برنامه، من کمتر درباره برنامه های مبادله‌ای سفارت امریکا خبردار شدم و فهمیدم که IVLP یکی از سطح بلندترین آنها می باشد و در آنجا تنها لیدرهای ساحه گوناگون می روند. و برنامه ای که من رفتم در IVLP این از روی برنامه زن و صاحب کار بود. لیکن وقتی که من در امریکا بودم، اول بخوری اولی ما این در واشنگتن برگزار گردید و در وقت سفری من تنها من از تاجیکستان بودم و 23 نفر ما دخترها بودیم، همه زنانی که در هر یک ساحه های هم سیاسی، اجتماعی، اقتصادی، هم تکنولوژی ها، عموما ساحه های گوناگون فعالیت خود از 23 دولت دنیا جمع آمده ما و از تاجیکستان من تنها بودم و برنامه ما زن و صاحب کار بود. لیکن در دایره برنامه ما رو از طرفی دپارتمنت ایالات متحده امریکا بیشتر هم با مقامات هایی که با صاحب کار زنان، با مقامات هایی که با دستگیری صاحب کاری مشغول می شوند، با کارخانه هایی که در رشد صاحبکاری هم اجتماعی، هم اقتصادی، هم تکنولوژی های نو، تکنولوژی های اینوواسیونی و حتی همچون ساحه هنرهای مردمی، ما پورا با تمام ساحه هایی که در آنجا زن ها فعال می نمایند همچون صاحبکار موفق گشتند، ما با آنها واخوری نمودیم. و در ساحه خودم باشد، ما اینچنین سفری کاری داشتیم در دایره برنامه در نیو مکسیکو و این بسیار روحی ما رو با آن ساحه که من مشغول می شوم بسیار هم باز دوباره کشد و دوباره تجربه کلان داد برای من. تشکر. از این سفر که به امریکا صورت گرفت، به خود چی گرفتید؟ چی چیزی نوی برای شما بود؟ من خیلی که در ساحه هنرهای مردمی کار می کنم، یکی از مقصدهایی که ما در وابسته کارخانه خود تشکیلات خود گذاشته بودیم این برآوردنی به بازار جهانی، برآوردنی هنرهای مردمی، معرفی نمودن فرهنگ ملی تاجیکان در بازار جهانی بود و محض همین برنامه به من یکی از سبب خوب گشت که من با بازار فولک آرت مارکت، اینترنشنال فولک آرت مارکت من شناس شدم و با وابسته این بازار باز به دیگر بازارهایی که در ساحه هنرهای مردمی دستگیری می نمایند و فعالیت می نمایند در دیگر شتات های امریکا با آنها نیز در علاقه شدم. و پس از آن از تاجیکستان بوری اول در این بازار توانستند که یکی از هنرمندان ما محصولاتشان معرفی گردد، تاجیکستان بوری اول در آنجا در این بازار معرفی گردد که این بسیار هم امکانیت های خوب بود و تا امروز ما با نمایندگان این بازار جهانی اینترنشنال فولک آرت مارکت که در نیو مکسیکو هر سال برقرار می شود علاقه خوب داریم. هر سال من هم بعد برنامه IVLP باز دوباره به آنجا سفر کردم، هر سال قریب سفر می نمایم برای با آنها بخوردن امکانیتی تاجیکستان را آمیختن در آنجا که چقدر ما میتوانیم به این بازار باشیم و تاجیکستان را معرفی نماییم، هنرهای مردمی خود را به این بازار براریم. و هم والنتیر نیز شدم من در آنجا که بسیار این یک تجربه پورا دیگر بود برای من. و من به نزدیکی با سفری کاری داریم، میخواهم یک نمایش خوردی محصولات های تاجیکستان را معرفی نماییم که این باز راه ما رو با این بازار میکشاید. تشکر زیاد نگینم و اکنون میخواستم در باره مرکز خودتون با شنوندگان بینندگان ما معلومات دهید. در باره تاریخچه پیدا شدن مرکزی رشد ایجادی تاجیکستان میگفتید. رشد ایجادی تاجیکستان این یک تشکیلات میباشد و با دستگیری حکومت شهر دوشنبه ما
یک مرکز رو به دست آوردیم با دستگیری آنها. در تشکیلاتی اساساً یکی از هدف‌های تشکیلاتی ما این رشد دادنی و حفظ نمودنی میراث فرهنگی غیر مادی هنرهای مردمی می باشد، هم در بازار داخلی و هم در بازار خارجی، نه تنها برای پیشبرد محصولات بلکه احیا نمودنی آن هنرهایی که از بین رفته ایستاده است و اینچنین آموزانیدن، گذراندن آموزش ها برای جوانان و برای آموختنی هنرهای مردمی ما، بهتر نمودنی صفات، بلند برداشتنی ملکه تجربه هنرمندان در ساحه خودشان و بهتر نمودنی حیات زندگی هنرمندان است که با واسطه هنر خود توانند که روزگار خود را بهتر نمایند. مرکز شما با چه کارها مشغول است و کی ها می توانند شامل مرکز شما باشند؟ ما هم معیار داریم برای انتخاب کار و اینچنین لیکن آزاد هست، همه می توانند با ما همکاری کنند. وقتی که ما تشکیلات را تأسیس دادیم در اینجا در رویخط ما، از تجربه ای که من با هنرمندان فعالیت کردم، همگی 160 نفر هنرمندان را ما بر رویخط گرفته با آنها فعالیت می نمودیم و پس از آن من با یک جایگی با پژوهشگاه علمی تحقیقاتی در همکاری با تمام منطقه های کشور ما سفر نمودیم و عین زمان رویخط هنرمندانی که در دست ما هست در بعضی ما وجود دارد، این با 1,500 نفر رسیده است و ما میخواهیم با همه آنها با مرور زمان فعالیت نمایم، همکاری نمایم، آنها را جلب نمایم و تا حد امکان با آنها همکاری زیچ داشته باشیم. در مرکز ما باشد، عین زمان در گالری که ما حاضر قرار داریم، ما کوشش می نمویم که آن هنرمندانی که اوکای صفتشان بهتر، صفت محصولاتشان خوبتر است، محصولات های آنها را در گالری خود جای دهیم، هم برای نمایش، هم برای فروش و هم برای میزاجان، هم برای میزاجان نو یافتن. و اینچنین در برابر این ما کورس های آموزشی می گذرانیم که برای آن هنرمندانی که می خواهند محصولاتشان در اینجا باشد و در بازار جهانی برآورده شود، برای آنها نیز آموزش ها می گذرانیم که تخم آنها نیز در یک سطح معینی فعالیت خود برسند و محصولاتشان صفتی بلند داشته باشد. و در اینجا نیز ما عادتا با مرور زمان نیز نمایش ها تشکیل می کنیم و چوربینی های خورد تشکیل میکنیم با جلب هنرمندان، ماستر کلاس ها تشکیل میکنیم در اینجا، برنامه های فرهنگی ملی خودمون رو نیز تشکیل میکنیم برای هنرمندان و برای همگان. طوری میدونیم بغیر از مرکز شما باز یک برنامه دیگری رو برای سالگردانی راه اندازی میکنید که اون نام دارد کتو. میخواستم که درباره تجربه خود و عموما ایده پیدا شدنی همین برنامه و ما بگوید. درست این برنامه ای که در باره سالمگردانی عموماً از ساحه من بیرون بود، چونکه اوکای در مدت قریب 10 سال می شود که من فقط در ساحه دستگیری رشد هنرهای مردمی فعالیت می کنم، ولی افسوس امروز که تمام جهان رو پاندمی فرا گرفت، اول هدف من این برنامه رو همچون برنامه معرفی کردن نبود، همچون از این یکون برنامه تشکیل کردن نبود، من فقط برای بهتر نمودنی سلامتی خود و سلامتی نزدیکانم این برنامه رو در دایره پاندمی، در وقت پاندمی آغاز کردم و وقتی که گرد و اطراف ما، نزدیکان ما، پیوندان ما، یار و دوستان ما نگاه کردن که چخیل به من مثبت این برنامه فایده رساند، مرا عموما دیگر کرد، طرز حیات را دیگر کرد، حتی وقت را که پرسیدیم حضور به من بسیار هم باز هم چقدر وقت را نشان داد که ما می توانیم با واسطه اداره نمودن وقت خود، اراده قوی خود، هم سلامتی خود را بهتر نماییم، هم نقشه کاریمون را درست براه مونیم، به نزدیکان خود توانیم کمک کنیم و به جامعه توانیم یک نفع مثبت خود را رسانیم. و
وقتی که یارو دوستان خشتاباران از دیکان دیدن که از این من در این برنامه کتو فیت تاجیکستان بودم با واسطه غذای سالم و ورزش من توانستم که از بسیار مشکلی هایی که در سلامتی وجود داشت در خستگی ها وجود داشت و همه این را برطرف کنم و این برای دیگران معلوم گشتن گرفت وقتی که به نزدم آمدن پرسیدن که ما هم میخواهیم که کوشش کنیم یک بار این برنامه رو سنجیده بینیم من همه وقت راضی شدم برای دستگیری کردن چون که بعد از گذشتن این برنامه من نگاه کردم که برای بسیار هم زنان ما برای بسیار هم مردم ما نیز اتیکای غذای سالم نیز مهم است چون که سلامتی ما میگویند که آدم سالم، اویله سالم، جامعه سالم و دولت سالم می باشد می گویند. همش این از یک چیه که سر می شود، از درون اویله سر می شود، از خود آدم سر می شود. و من با یک نفر کمک نمودیم، با دو نفر، بعد باز گروه زن ها کمک نمودیم، بعد آنها نیست که با دیگران، با یار دوستان خود گفتند، من تصمیم گرفتم برای چی برنامه تشکیل نکنم وابسته از تجربه خود این برای همه سبرای بهتر نمودنی سلامتی بهتر نمودنی سلامتی نه تنها زنان بلکه اویله فایده مثبت می بیارد سلامتی آنها را بهتر می نماید و امروز یک و نیم سال می شود که این برنامه برده استادیم و قریب که در برنامه 90-100 نفر زنها اشتراک می کنند و قسم زیادی آنها علاقه برنامه را تمام کردگی و بعد گذشتن برنامه آنها هیچ وقت دیگر نمی شوند. حیات آنها باز بهتر نسبت غذا عموما دیگر می شود. وقتی که ما در این برنامه را گذشتم من خودم مستقل نبودم در این برنامه چون که در پشت ما متخصص بود از امریکا که به من کمک نمود اول و به واسطه من و تمام اشتراکچیانی ما کمک نمود روزی شد که کمک نماید و من که متخصص ساحه طب نیستم من عموما در دیگر ساحه تحصیل نمودگی من که خودم متخصص ساحه ورزش نیستم و برای همین برای من سلام با کار نمودن با سلامتی انسان این بسیار هم قدمی جدی قدمی مهم می باشد و اون چیزی که ما از تجربه خود گذرانیدیم من تنها آنها رو به اشتراکچیان داده می توانم و اون چیزی که برای من کمک متخصصان لازم می شود من حتما به متخصص ما که در امریکا است به آنها مراجعه می نمایم برای مصلحت گرفتن و خوشبختانه امروز راست گفتید من به نزدیکی سفر دارم در امریکا و ما با متخصصی امین ساحه کتو پروگرامه برنامه کتو بخوری می نمویم و من از اونجا می خواهم که تجربه را در این ساحه باز هم زیادتر نمویم چون که مخصوصا در وقت پاندمی سلامتی برای همه باز هم مهمتر گشته است احتیاط نمودن سلامتی باز هم مهمتر گشته است و آداب و اتیکای خوراک خوری نیز می تواند که به سلامتی ما یک رولی کلان بازی کند رولی کلان را بازد و از بسیار بیماری ها ما را حمایت نماید حفظ نماید چون که می گویم که پیشگیری بیماری این بهتر از هزار مراتبه بهتر از خود بیماری است از تبابت بیماری است و سؤال آخرینم یک لحظه فراموش نشونده برای شما اون میتواند لحظه ای در امریکا باشد اون میتواند لحظه ای در تاجیکستان باشد اون من یک لحظه ای که از حیات خود هیچگاه فراموش نمیکنید اولین چیزی که پیش نظرم اومد اگر که کشاد باشد اگر این اون لحظه ای که من با واسطه غذای سالم من توانستم که در یک مدت کوتاه تمامی نقشه های خود رو زندگی خود رو سلامتی خود رو بهتر کنم و تانم که تاثیر این رو به هم اطرافیان خود به نزدیکان خود و کمی هم باشد به
زنانی که با آنها ما فعالیت می نماییم به آنها رسانم. دوستانی عزیز، این نشری اولی پودکستی در ارزوی امریکا بود که از جانب جورنالیستانی زیرا میدیا اموده می شود. در نشرهای منبعدا نیز ما در باره برنامه های مبادلوی حکومت ایالات متحده امریکا در تاجیکستان در باره برد و باخت این برنامه ها خواهیم گفت. فراموش نکنید که هر هفته روزهای پنجشنبه در پلتفرم های زیرا میدیا پودکست ما را پیگیری کنید. شما می توانید ما را در یوتیوب، اینستاگرام، فیسبوک و تلگرام پیگیری نمایید. تا نشری منبعدا، خدا نگهبان.